يا جماعة راني ساتيسفي، القنوات نتاعنا راهي مواكبة النتائج نتاع مونديال قطر ماتش بماتش، وعندنا محللين غاية يديروا التحليل نهار وليل بروفيسيونيل. لازمنا محللين يفسروا تحليل المحللين نتاعنا، راهم يخلطوا السياسة مع كرة القدم. غديتونا أضحكة العالم، القنوات نتاعنا دوزوا النتائج نتاع الماتشات كاملين ونحاول النتيجة نتاع الماتش اللي ربح فيه المنتخب نتاع المغرب المنتخب نتاع بلجيكا بجوج لزيرو. On a joué un très bon match, surtout en deuxième mi-temps. Première mi-temps, on a eu un petit peu difficile. On était un peu trop bas. La Belgique avait beaucoup de possession, mais en deuxième mi-temps, on est remonté avec très beaucoup d'agressivité, beaucoup d'envie. On a fait le travail, alhamdoulilah, on a pris les trois points, c'est le plus important. Oui, bien sûr, on est confiant pour tous les matchs. Le match était très bien, et alhamdoulilah, le rebah. وإن شاء الله كندا احنا جايين وكما تيقولوا راس لافوكا اليوم طلع واعر بزاف وشكرا للوالد الركراكي وشكرا للدراري بزاف راه خرجت او كنشوفوا اليوم باللي كانوا تيتقاتلوا ماشي بحال الماتش اللي فات وان شاء الله يجوز الجزء الثاني حتى هو بغينا بحال هكا الدراري يتقاتلوا. هذه السنه تحملت الدوره الثامنه شعار في الماء حياه، وهو جاء لتحسيس الاطفال بالوضعيه المناخيه للمغرب وكذلك الوضعيه المائيه بالخصوص، من اجل تحسيسهم بالضروره المحافظه على هذه الثروه المائيه. كيعرف المعرض مشاركه حوالي 17 عارض يقدمون رصيد وثائقي للاطفال واليافعين في مختلف المجالات. ناقصنا الحمد لله بعدا هاد البلاصه تكون ملابس حيت ديال الكوتا كوت مزيان. الناس اللي حدانا ما عندوش، كاين اللي عنده كيب، كاين اللي كيب بس مسكين يعني قاعدك مقوت الله باش غادي صافي. هما هنا الحمد لله راه عنده شويه لاباس، لا بس ديال التنقيط هذا الحمد لله لاباس، في الصقاره كاين ما كيبقاش كيشرب هذوك على حساب النخل. ولله الحمد شويه نقص الماء وقاعد يعمل له 3 سنين نقص الماء. وهذه الناحيه كلها نقص فيها الماء. والحمد لله الله ينصر صاحب الجلاله على هذا التنميه اللي كيدير وعلى المشاريع اللي كيدير كتعاون الناس ونحن كعمال في هذا. سيني افيك مسيو المينيستر دو لا جونيس دو لا كولتور اي لا كومونيكاسيون كي بورت سور Un élément très important pour l'UNESCO, c'est la valorisation du patrimoine mondial à travers le monde et notamment sur le continent africain. Les sites du patrimoine mondial, depuis 50 ans, sont inscrits sur une liste et le Maroc en compte de nombreux, mais beaucoup de pays d'Afrique subsaharienne n'ont pas de sites inscrits ou ont des sites inscrits sur la liste du patrimoine mondial qui sont en danger. معارضة كانت صوت من لا صوت له، كانت ولا زالت صوت المهمشين وصوت المغرب المنسي وراء الجبال والمحاصر بالثلوج، مغرب المداشر والأودية وهوامش المدن. تأسست على فكرة واحدة، على مبدأ واحد، هو أو هي مقاومة التهميش. Donc les 180 états parties, le comité qui va inscrire de nouvelles pratiques dans la liste du patrimoine immatériel de l'UNESCO commence ses travaux avec un message de Sa Majesté le roi Mohamed VI qui a annoncé quelque chose d'important qui est la création d'un centre national pour le patrimoine immatériel ici au Maroc. Je vous remercie d'être présent avec nous et comme l'a rappelé Madame la Directrice, bien sûr c'est d'abord un honneur pour nous que de signer ce partenariat avec l'UNESCO. Comme vous le savez, depuis quelques années, la vision royale sur la protection du patrimoine national est très claire. Les anciennes médinas en sont une très belle preuve et d'autres monuments, qu'ils soient du patrimoine matériel ou immatériel, enfin, le Maroc va continuer à les protéger, à la mettre en valeur. اللي تفتح يعني رسميا ديال زعفران، سلسلة جد مهمة واللي كتعطي لها استراتيجية الجيل الأخضر واحد الأهمية بناء على كل النتائج اللي تحققت في إطار ديال الجيل الأخضر. فعلى الصعيد الوطني وصلنا 3000 هكتار ديال الإنتاج واللي تقريبا بواحد الإنتاج الإجمالي ديال 7.4 طن.
الزعفران الحمد لله هذا العام كاين المنتوج، كاين الجامعات اللي كينتجوا، كاين شي سبعه الجامعات في الدائره التاليوين، جامعه تاسوس في الجامعه سيدي حسين، جامعه اسايس، جامعه قدير ملول، زاكموز، جامعه السكاون، جامعه تاويلت. هاد سبعه الجامعات هما اللي كينتج الزعفران. تعرفوا بلي ان لا سيزون نيفو على المستوى الوطني كانت سيزون ديال لا سيشريس، وربما ادت الى نقصان المنتوج على المستوى الوطني. من تكلموا على اقليم قرسيف، انتم كتشوفوا هاد الضيعه اللي انا كنتواجدوا فيها، هي ضيعه نموذجيه وكتعتمد على السقي بالتنقيط، وهاد لانها منخرطه في السياسه ديال البلاد اللي كتفيزي على عاري عليك ماما وها ماما، وعاري عليك جودي عليها وداك الغريب ماما وها ماما، وداك الغريب دارها فيا. في الجديد ديالي اغنيه دها ماما، لي اول اغنيه ديالي بعد ما طرحت لي كوفر اللي شفتو سبق لكم شفتو في اليوتيوب. هنا هاد الدوار ديال الشرفاء ديال أمرغو، وعندنا مآثر تاريخية مثل قلعة أمرغو اللي بنوها المرابطين ومن قبل كانوا الموحدين، ومن بعد عد جاءوا المرابطين. وهاد القلعة هي معلمة تاريخية بالنسبة للإقليم تاونانت برمته. طور دو بينيتراسيون دانترنت سو لو كونتينون افريكان qui est aujourd'hui de 22% selon la Banque mondiale, devrait impulser les revenus du secteur de l'industrie musicale africaine. Les pays africains doivent à cet effet renforcer leurs actions de sensibilisation en faveur du développement de l'industrie musicale, non seulement chez les professionnels du domaine, mais aussi chez les acheteurs. On ne peut pas considérer l'univers digital dans la musique. C'est des choses qui sont totalement indissociables. Nous sommes tous émus, nous avons des sentiments de joie. Nous partons de la tristesse à la joie. Le chef de l'État a le souci premier de faire en sorte que ces populations vivent dans des conditions fiables et saines. D'où la remise des clés aux 6 familles qui vivaient dans des zones précaires, dangereuses, pour qui, un moment ou l'autre, la vie pourrait être ôtée. Les zones à risque sont interdites de construction. Comme le président Doumbouya a accepté le 24 mois, moi je ne trouve pas normal. Parce que si ils ont dit que c'est le 1er janvier 2023, ils vont commencer les 24 mois, moi je ne trouve pas ça normal. Normalement, ils devraient commencer là où ils ont pris le pouvoir. À débuter là-bas maintenant, ils vont commencer de compter les 24 mois. Mais s'ils ont dit que c'est le 1er janvier, ils vont commencer.